ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار! ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سۆھبىتىمىزدە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ئەركىن ئەمەت ئەپەندىم بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك ئەركىن ئەمەت ئەپەندىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت سىزگە. سىزنى ئەلۋەتتە ھەممىمىز بىلىمىز. شەخسەن مەن، بىز داۋا يولىدىكى ئۇزۇن يىللىق سەپداشلار. شۇنداق بولسىمۇ، ئۆزىڭىزنى يەنە بىر قېتىم تونۇشتۇرغان بولسىڭىز قىسقىچە. مەن ئەسلى قەشقەرنىڭ يوپۇرغا ناھىيەسىدە تۇغۇلۇپ چوڭ بولغان. 1978-يىلى شۇ ئۇنىۋېرسىتېت ئىمتىھانىدىن ئۆتۈپ، بېيجىڭ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى بۆلۈمىنى پۈتتۈرگەن. كېيىن ئۇ مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇپ قالغاندىن كېيىن، بىر 88-يىلنىڭ ئاخىرىدا تۈركىيەگە ئوقۇشقا چىققان. ئوقۇشقا چىقىپ، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا تىل ۋە تارىخ جۇغراپىيە فاكۇلتېتىدا ماگىستىر، دوكتورا ئوقۇغاندىن كېيىن، 1991-يىلى سوۋېت ئىتتىپاقى يىمىرىلدى، تۈركىي جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولدى. مۇستەقىل بولغاندىن كېيىن ئۇ يەردە مۇشۇ تۈركىي تىللىرىنى ئۆگىتىدىغان بۆلۈم، شۇ كەسىپ ئېچىلغان. شۇ يەردە 92دىن تارتىپ تۈرك ئوقۇغۇچىلارغا ئۇيغۇر تىلى ئۆگىتىمى، ئۇيغۇرلارنىڭ تىلى، ئەدەبىياتى، ئۆرپ-ئادەتلىرى، شۇلار توغرىسىدا دەرسلەر بار. ئۇ دەرسلەرگە كىرىمەن. شۇ 2004تىن تارتىپ ئاكتىپ، سىزگىمۇ مەلۇم، شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ھەر قايسى، ھەر دەرىجىدە ۋەزىپە ئۆتىدىم. سىز بۇ يەردە ئۇزۇن يىل ئولتۇراقلىشىپ، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى دەرسى بېرىپ كېلىۋېتىپسىز. بىز سىزنى يەنە بىر تەرەپتىن ئۇزۇن يىل داۋا يولى تونۇش بىلەن بىللە، ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئەركىن تارىم دېگەن ئىسىم بىلەن يەنە مۇخبىرلىقمۇ قىلىۋاتىسىز، تۈركىيە مېدىيالىرىدا مۇخبىرلىق قىلىپ كەلدىڭىز. بۇ ئەركىن تارىم دېگەن ئىسىمنى قانداق، نېمە ئۈچۈن بۇنى قوللاندىڭىز؟ ئۇنى سوراش بىلەن بىللە، سىزنىڭ يازغان كىتابلىرىڭىز بار. مۇشۇ كىتابلىرىڭىز توغرىلىق ئازراق سۆزلەپ بەرسىڭىز ھەمدە قايسى تىللاردا يازدىڭىز، ئۆزىڭىز ئەڭ ياخشى كۆرىدىغان بىرەر كىتابنى سۆزلەپ بەرسىڭىز. شۇ مەن ئەمدى بۇرۇندىن تارتىپ يېزىقچىلىق ئىشلىرىغا قىزىقىدىغان بولغاچقا، شۇ 2000-يىلىدا ئەركىن ئاسىيا رادىيوسى ھەيئەت تۈركىيەگە كەلدى. دېدى، مۇشۇ تۈركىيەدە بىر ئىشخانا ئاچساق، سەن مۇخبىر بولۇپ ھەم ئىشخانىنىڭ مۇدىرى بولۇپ ئىشلىسەڭ، خەۋەر يازساڭ، دېدى. مەن قىزىقتىم ھەم، ئۇمۇ بىر داۋانىڭ بىر تۈرى. ئۇيغۇرلارنىڭ ئاۋازى دۇنيادا بىردىنبىر. تەشۋىقاتلار. شۇڭا مەن ئۇنىڭدا مۇخبىر بولۇپ ئىشلەشكە باشلىدىم. ئەلۋەتتە، مەن ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچى بولغاچقا، مېنىڭ ئىسمىم، فامىلەم ئەركىن ئەمەت دەپ بىلىنىدۇ. دادامنىڭ قويغان ئىسمى ئۇ. ئەمما ئۇ يەردە بىر تەخەللۇس ئىشلىتەي، نېمە ئىشلىتەي دەپ ئويلىدىم. بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ بىر قانچە سىمۋولى بار. ئىشتە تەڭرىتاغى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن قەشقەر ھېيتگاھ مەسچىتى دەيمىز، قەشقەر دەيمىز، ئىشتە كارىز دەيمىز، تۇرپان، بەزى ئايدا سىمۋوللىرىمىز بار ئەمدى. شۇڭا مەن تارىم جەنۇب ئۈچۈن مۇھىم بىر يەر. تارىم دەرياسى. ناخشىلىرىمىز بار تارىم توغرىسىدا. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن جەنۇبنىڭكى سىمۋولى. ئۆزۈممۇ بىر شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىن كەلگەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن تارىم ئىسمىنى ئىشلەتتىم. ھەم ياخشى كۆرىمەن. كۆپى تارىم ئاقسۇدىن، ئاقسۇدىنمۇ بولغان بولغاچقا، كۆپى مېنى ئاقسۇلۇق دەپ قارايدۇ. تەبىئىي، مەن شەرقىي تۈركىستانلىق ھەممە يېرىدە. شۇڭا مۇشۇنداق بولۇپ قويغان. قويغاندىن كېيىن مەن تۈركىيەدە، تۈركىيەگە كەلگەندىن كېيىن شۇنى ھېس قىلدىم. يەنى ئۇيغۇرلار بىر تۈركىي خەلق. تۈركلەرنىڭ ئەڭ قەدىمىي بىر قەۋمى بىز. تا مىلادىيدىن بۇرۇندىن تارتىپ ئۇيغۇر ئىسمى بار. ھەم خىتايچە مەنبەلەردە، ھەم باشقا تارىخىي مەنبەلەردە. ئەمما تۈركىيەدە تازا بىلىپ كەتمەيدىكەن بىز كەلگەن ۋاقتىدا. ئەدەبىياتىمىزنى، بىز تۈرك ئەدەبىياتىنى بىلەتتۇق، مەسىلەن، رومانلىرىنى ئوقۇغان. ئەمما تۈركىيەگە كەلسەم، ئۇيغۇر ئەدەبىياتىنى بىلمەيدىكەن، ئۇيغۇرلاردىكى بىزنىڭ مەشھۇر شەخسلەر تازا بىلىنمەيدىكەن. شۇڭا مەن تۇنجى بولۇپ نەسىردىن ئەپەندى لەتىپىلىرىنى، بىزدىكى نەسىردىن ئەپەندى لەتىپىلىرىنى ئۇيغۇر تۈركچىگە تەرجىمە قىلىپ، ھەم ئۇيغۇرچىسىنى بېرىپ، تۈركىيە مەدەنىيەت مىنىستىرلىكى تەرىپىدىن نەشر قىلدى 97دە. ئۇنى چىقاردىم. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر شائىرلىرى دەپ بىر كىتاب چىقاردىم. تۇنجى قېتىم تۈركىيەدە مۇشۇ ئۇيغۇرلارنىڭ مەشھۇر شائىرلىرىنىڭ قىسقىچە ھاياتى، ئۇلارنىڭ شېئىرلىرى، ئۇنى ئاڭلاتقان بىر كىتاب نەشر قىلدىم. ئۇندىن كېيىن ئۆزۈمنىڭ كەسپى تىل بولغاچقا، ئۇيغۇر تىلى توغرىسىدا، يەنى سېرىق ئۇيغۇرلار، بىزدە بىلىنمىگەن تۈركىي خەلقلەر، مەسىلەن، ئۇلار توغرىسىدا، ئۇيغۇر دىيالېكتلىرى توغرىسىدا. مەن ئۇنىۋېرسىتېتتا قالغان ۋاقتىدا شۇ دىيالېكت كەسپىدە يېتىشتۈرىمىز دەپ قېلىپ قالغانمەن مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى. شۇنىڭ ئۈچۈن دوكتورا ئىلمىي ماقالەمنى شۇ ئۇيغۇر دىيالېكتلىرى ھەققىدە يازغان. ئۇ توغرىدا بىر كىتاب يازدىم. ئۇنى تۈركىيە تىل تەتقىقات ئىدارىسى باستى. ئىككىنچى قېتىم نەشر قىلىندى. ما تۈركلەر تۈرك تىلىنىڭ تارىخىنى ۋە باشقا تۈركىي تىللار بىلەن سېلىشتۇرۇپ تەتقىق قىلىش ئۈچۈن ئۇيغۇرچىنى ئۆرنەك قىلىپ ئالىدىچۇ. شۇڭا تىل تەتقىقاتى ئۈچۈن ئۇيغۇرچە مۇھىم. پۈتۈن تۈركىي تىللارنىڭكى مۇشۇ ئۇيغۇرچىدىن، ئانا تىل ئۇيغۇرچە، ئۇيغۇرچىدىن تارىخ ئىچىدە ئايرىلىپ چىققانلىقىنى، تۈركىي تىللارنىڭكى شۇ كۆز قاراشلارنى دەيدىغان كىشىلەر بار. شۇڭا مۇھىم، ئىككىنچى، ئىككى قېتىم نەشر قىلىندى ئۇ كىتابىم. ئۇنىڭدىن كېيىن 2009-يىلغا كەلگەندە بۇ شەرقىي تۈركىستاندا ئۈرۈمچىدە ئۈرۈمچى قەتلىئامى بولدى، بىلىسىز. ئۇ توغرىسىدا بىزدە ئەمدى نۇرغۇن ۋەقەلەر بار تارىخىمىزدا. ئەمما ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىنى ئۆزى يازىپ قالدۇرمىغان بىر مىللەت. بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. غەرب دۆلەتلىرىدە سىز بىلىسىز، غەرب دۆلەتلىرىدە ياشاۋاتىسىز، بىر مۇھىم بىر ۋەقە بولسا، بىر قانچە ئاي ئىچىدە ئۇ توغرۇلۇق بىر كىتاب چىقىپ بولىدۇ. ئۇ تارىخقا نوت چۈشۈش دەيدۇ تۈركلەر. يەنى تارىخقا بىر خاتىرە يېزىپ قويۇش. شۇڭا مەن ئۈرۈمچى قەتلىئامى دەپ بىر كىتاب يازدىم. ئۇ كىتابنى ھەم ئۇيغۇرچە ھەم تۈركچە نەشر قىلىندى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر تىلىدىن ئاساس دەپ تۈركلەر ئۇيغۇرچە ئۆگىنىش ئۈچۈن بىر دەرسلىك كىتاب يازدىم. ئۇمۇ ئۇزۇن يىلدىن ياق مەكتەپلەردە ئىشلىتىلىۋاتىدۇ تۈركىيەدە. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ بەزى مەشھۇر شەخسلىرىمىز بار. مەسىلەن، بىزنىڭ يۇمۇر مەدەنىيىتىمىز، مەشرەپ مەدەنىيىتىمىز، لەتىپىلىرىمىز. بۇلار بىر مىللەتنىڭ كىملىكى ئۈچۈن مۇھىم ئەمدى. ئۇيغۇرلاردا بۇ مەشرەپ شۇڭا ھېلىقى بىزدە بىرسى توي قىلماقچى بولسا، ئانا تەرەپكە قىز ئىستەپ بارسا، بۇ بالا مەشرەپ كۆرگەن بالىمىكەن دەپ سورايدۇ ئەمدى. ئىشتە ئۇ يەردە قائىدە ئۆگىنىمىز، ئەدەپ-ئەخلاق ئۆگىنىمىز، مەكتەپتە ئۆگەنمىگەن نەرسىلەرنى ئۇ يەردە ئۆگىنىمىز. شۇڭا مەن مۇشۇ لەتىپىلەرگە قىزىقاتتىم ئەمدى. شۇڭا شىمنىڭ ھېسام لەتىپىلىرى دەپ، ئۇنىڭ ھاياتى، لەتىپىلىرى، لەتىپىلىرىدە قايسى مەزمۇنلارنى ئىپادىلەنگەن، ئۇنى نېمە قىلغان بىر كىتاب يازدىم. ئۇنىڭدىن كېيىن ما 2014 ۋە 15-يىلى بىلىسىز، مالايشىيا، تايلاند ئارقىلىق تۈركىيەگە بىر 8000، 10000 ئەتراپىدا ئۇيغۇر بىر تراژېدىيىلىك بىر كۆچۈش بولدى ئەمدى. ئۇنى مەن شۇ يولدا تارتقان دەرد-ئەلەملەر، بىر 16دەك شۇ شاھىت بىلەن سۆھبەت ئېلىپ بېرىش ئارقىلىق ھەم ئۇيغۇرلارنىڭ تارىختا بۈگۈنكى تۈركىيەگە ۋە دۇنيانىڭ نەلىرىگە كۆچۈپ كەتكەن، ئۇ يەردە قانداق ياشاۋاتىدۇ، بۇلارنى ئاڭلاتقان بىر كىتاب يازدىم. تۈركىيەدىكى ئاقچا نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىندى. 21-ئەسىردە ئۇيغۇر تراگېدىيەسى كۆچۈش دەيدىغان تېمىدىكى بىر كىتاب. شۇ بىز ھەم چەت ئەلدە، قايسى دۆلەتتە ياشىساق، شۇ دۆلەتنىڭ تىلىدا، چوڭ تىللاردا ئەسەر يېزىپ، ئۇيغۇرلارنى، ئۇيغۇر ئەدەبىياتىنى، مەدەنىيىتىمىزنى، تارىخىمىزنى يېزىشىمىز لازىم. ئۇيغۇرلارنىڭ كەم بولۇۋاتقان نۇرغۇن نەرسىلەردىن بىرسى. شۇ مۇشۇلارنى يازدىم. بۇ مېنىڭ سۆيۈنگەن نېمەم، بىز بۇ پروفېسسور بولۇش ئۈچۈن سىزنىڭ ئەسەرلىرىڭدىن كىملەر پايدىلىنىپتۇ، شۇنى يېزىپ چىق دەيدىغان بىر ماددا بار. مەن شۇ ھازىرغىچە يازغان كىتاب، ماقالىلىرىمدىن كىملەر پايدىلىنىپتۇ دەپ نېمە قىلغان ۋاقتىمدا، نۇرغۇن ئادەم، ئوقۇغۇچىلاردىن پروفېسسورغىچە، دۇنيانىڭ ئۇيغۇرلارنى تەتقىق قىلىدىغان نۇرغۇن كىشىلەرنىڭ مېنىڭ كىتابىمدىن پايدىلىنىپ، مەنبە قىلىپ، ماقالىلەر يازغانلىقىنى كۆردۈم، سۆيۈندۈم، يەنى خۇشال بولدۇم. شۇ مېنىڭ تەۋسىيەم، ياشلىرىمىز، ئوقۇغانلىرىمىز بىز توغرىسىدا، ئۇيغۇرلار توغرىسىدا يېزىپ قالدۇرۇش كېرەك دەپ ئويلايمەن. سىز ئەمدى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەش جەريانىدا ھەم شۇ تۈركىيەدىكى مېدىيالارغىمۇ مۇخبىرلىق قىلىپ، ماقالىلەرنى ئېلان قىلدىڭىز بىز توغرۇلۇق. ئەمدى ئەنقەرە تۈركىيەنىڭ ئەڭ بىر سىياسەت مەركىزى بولۇش سۈپىتى بىلەن، ئۆزىڭىزنىڭ بىر ئۇنىۋېرسىتېتتىكى پروفېسسور بولۇش سۈپىتىڭىز ھەم مۇخبىرلىق، مېدىيالاردىكى ئىشلىرىڭىز نۇقتىسىدىن سىز ئەنقەرەدىكى سىياسەتنىڭ، ئۇيغۇر سىياسىتىگە بولغان ئەھۋالغا قانچىلىك كۆڭۈل بۆلۈۋاتىدۇ؟ تۈركىيە ئۇيغۇرلار ئارىسىدا ھەم ئىجتىمائىي تاراتقۇلاردا، كوچىلاردا، ئىشتە، تۈركىيە بىزنىڭ قېرىنداش دۆلىتىمىز، نېمە ئۈچۈن بىزگە ئىگە چىقمايدۇ، ئۇ بۇ دەيدىغان نۇرغۇن تۈركىيە توغرىسىدا مەلۇماتلار بار. ھەم مەن ئەنقەرەدە ياشايمەن. ئۇزۇن يىللاردىن بۇيان ھەم تۈركىيە سىياسىتىنىمۇ يېقىندىن تەقىب قىلىۋاتىمەن. ھەم ئىلمىي جەھەتتە، ھەم بىر ژۇرنالىست بولۇش سۈپىتىم بىلەن تۈركىيەنى ياخشى بىلىدىغان ئۇيغۇرلاردىن بىرى دەپ ئويلايمەن. شۇڭا بەزى مەسىلىلەرگە بىز ئوبيېكتىپ قارىشىمىز لازىم. شىمدى تۈركىيەنىڭ ئەمدى، تۈركىيە ھازىرقى جۇغراپىيىلىك ئورنى ۋە تارىخى بىلەن قارايدىغان بولساق، تۈركىيە مۇھىم بىر دۆلەت ئەمدى. بۇ تۈركلەر 620 يىل ئوسمانلى ئىمپېرىيىسىنى قۇرۇپ، ئۈچ قىتئەنى باشقۇرغان. كېيىن بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئوسمانلى ئىمپېرىيىسى يىمىرىلىپ، كىچىلىپ، كىچىكىشىپ، ھازىرقى تۈركىيە جۇمھۇرىيىتى 1923-يىلى مۇستافا كېمال ئاتاتۈرك تەرىپىدىن قۇرۇلغان. شۇ ۋاقىتتىكى قانۇنلاردىن تارتىپ، تۈركىيە تۈرك قېنى بار ھەممە ئادەمنىڭ ۋەتىنى دەيدىغان ماددىسى بار تۈركىيەنىڭ قانۇنىدا. مەسىلەن، شۇ ۋاقىتلاردىن تارتىپ بېشىغا كۈن چۈشكەن ئۇيغۇرلارمۇ ئەمەس، قازاق، قىرغىز، تاتار، ئۆزبېك، قايسى تۈركىي خەلقتە بولسا بولسۇن، نەدە زۇلۇم كۆرسە تۈركىيەگە كۆچكەنكەن. شۇڭا تۈركىيەنىڭ مۇنداق، نەدىن كەلدى بۇ ئادەملەر دەپ تەتقىق قىلغان ۋاقتىڭىزدا، 10 ئادەمنىڭ سەككىزى كۆچمەن. مۇنداق بىر دۆلەت ئەمدى تۈركىيە. شۇڭا ئۇيغۇر سىياسىتىدە ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىدۇ تۈركىيە. مەيلى ھۆكۈمەت بولسۇن، خەلقتىمۇ ناھايىتى زور بىر ھېسداشلىق بار. ئەمما بىر دۆلەتنىڭ خەلقئارادا، خەلقئارا مۇناسىۋەتتە، خەلقئارادىكى تەسىرى، ئۇنىڭ ئىقتىسادى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بەزى مەسىلىلەرگە قاراشتا ئاشۇلار بەلگىلەيدۇ دۆلەتنىڭ تاشقى سىياسىتىنىچۇ. شۇڭا ئۇيغۇر مەسىلىسىدە، خىتاي چوڭ بىر دۆلەت، تۈركىيەنىڭ نۇرغۇن مەسىلىلىرى بار، ئىچكى، تاشقى مەسىلىلىرى بار. شۇ بىرلەشكەن دۆلەتلەردىكى ئۇ بىخەتەرلىك نېمىسىدىكى بەش دۆلەتتىن بىرسى خىتاي. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى خىتايدىن بىر چېكىنىش بار ھۆكۈمەتلەرنىڭ. ھەم خىتاي بىلەن بولغان تىجارىي مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش سىياسىتى بار، ھەم خىتايدىن بىر تېخنولوگىيە كەلسە، مەبلەغ كەلسە، ئىقتىسادىمىز ياخشىلانسا دەيدىغان مۇنداق بىر تاشقى سىياسىتى بار تۈركىيەنىڭكى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىدە ھېلىقى بىر چوڭ ۋەقەلەر بولغان ۋاقتىدا مۇنداق نېمە قىلىدۇ؟ پوزىتسىيە بىلدۈرىدۇ. ئەمما مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق 2017دىن كېيىن تۈركىيە بىراز سۈكۈتتە تۇرۇپ قالدى. بۇنىڭ سەۋەبى 2015تە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش سىياسىتى باشلىدى. 2016دا بىر سىياسىي ئۆزگىرىش بولۇش، داربە بولدى. پارلامېنتولار بومبىلاندى. بۇ بولغاندىن كېيىن غەرب بىلەن بولغان مۇناسىۋىتىدە يىرىكلىنىش بولدى. ئامېرىكا، كانادا، ئىشتە ياۋروپا دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋەت يىرىكلەشتى. رۇسىيە ۋە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى يېقىنلاش سىياسىتى ئېلىپ باردى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ لاگېر مەسىلىسىدە سۈكۈتتە تۇرۇشقا مەجبۇر قالدى تۈركىيە. كۆڭلىمىز، بىز ئۇرۇق تۇغقان مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن تۈركىيەدىن بۇ سۈكۈتتە تۇرما، بۇنى قىل دېيىش ھەققىمىز بار. ئەمما بۇنى ناھايىتى ئىلمىي شەكىلدە ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم. مەسىلەن، بۇ نېمە مەسىلىسىدە، 2014تىن 16غىچە مالايشىيا، تايلاندتىن دۆلەت ئۆزى بىر قەغەز بېرىپ، پاسپورتى يوق، ھېچقانداق دوكۇمېنتى يوق، 8500 ئۇيغۇرنى تۈركىيەگە كەلدى. بۇنى ھېچقانداق دۆلەت، ھېچقانداق تۈركىي دۆلەت يادا مۇسۇلمان دۆلەت ياكى غەرب دۆلىتى سىزدە ياشاۋاتىسىز، بىر 8000 ئادەمنى كىم بولسا كەل دەپ ئالمايدۇ. بۇنى بىلىشىمىز لازىم. ئەمما ھۆكۈمەتلەرنىڭ سىياسىتى ئۆزگىرىپ تۇرىدۇ، خىتاي بىلەن يېقىنلىشىدۇ، ئۇزاقلىشىدۇ، ئۇ ئايرىم مەسىلە. ئەمما تۈركىيەدە تۈرك خەلقىنىڭ بىزگە ناھايىتى زور ھېسداشلىقى بار. سىزمۇ باردىڭىز، كۆردىڭىز. ئۇ يەردە شەرقىي تۈركىستانلىق دېسە، ئالاھىدە بىر سۆيگۈ بار، ھېسداشلىق بار. شۇڭا بىز تۈرك خەلقىگە بۇ داۋانى ناھايىتى ياخشى ئاڭلاتساق، ھۆكۈمەتكىمۇ تەسىر كۆرسىتەلەيمىز. بۇندىن كېيىن تېخىمۇ بىر ياخشى بىر سەۋىيەگە بىزنىڭ داۋانى ئەكەلگىلى بولىدۇ. ئەمما تۈركىيەنىڭ سىياسىتىدە شۇ چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش، دىپلوماتىيەدە ھەر خىل دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت تەرەققىي قىلدۇرۇش، ئۇرۇق-تۇغقان مىللەتلەرنىڭ شۇ تۇرۇۋاتقان دۆلەتتىكى ھەق-ھوقۇقىنى قوغداش دەيدىغان تاشقى سىياسىتى بار. ئۇيغۇرلارنىڭ نېمىسىدە ئەمدى تۈركىيە خىتايدىن بىراز تارتىنىدۇ. شۇڭا سۈكۈتتە تۇرۇۋېلىشىدىكى سەۋەب بۇ. ئەۋەت. 2009دىكى ئۈرۈمچى قەتلىئام. بۇ كىتابىڭىزدا ھازىر بىز ئالالامدۇق، بىر يەرلەردىن كۆرەلەمدۇق؟ ھە، ئۇنىڭ ئۇيغۇرچىسى بار. مەن ئۇ 2010دا نەشر قىلىنغان بولغاچقا بەك ئۇزۇن، ۋاقىت بەك ئۆتتى. ئەمما مەندە ھەم ئۇيغۇرچىسى ھەم تۈركچىسى بار. خالىغان تېلېۋىزور كۆرگۈچىلەر مەن بىلەن ئالاقە قىلسا، ئەۋەتىپ بەرسەك بولىدۇ يەنى. بۇ كىتابنى يەنە بىر كۆرۈپ بېقىش توغرا ئىكەن. ئۇزۇن يىللىق مۇھاجىرەتتە ياشاش جەريانىدا سىز ئىزچىل داۋا ئىچىدە بولۇپ كەلدىڭىز. بۇ جەرياندا سىزگە ئەڭ تەسىر قىلغان داۋايىمىزدا ھەم سىزگە ئۈمىد بەرگەن ھەم ئۈمىدسىزلەندۈرگەن مۇشۇنداق بىر نۇقتىلار قايسى؟ مېنى ئۈمىدسىزلەندۈرگەن نۇقتا، ئەڭ بەك ئۈمىدسىزلىنىدىغان نۇقتا، مەسىلەن، بىزدە خېلى ئوقۇغان، ئىشتە زىيالىي دېگەن ئىنسانلارنىڭ ناھايىتى مەنتىققە سىغمايدىغان داۋا توغرىسىدا پىكىرلەرنى بايان قىلىپ، بۈگۈن ۋەتەندە ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى يا لاگېردا ئۆلدىمۇ، ياشىدىمۇ، ياشاۋاتامدۇ بىلمەيمىز. ئەمدى بۇ پاجىئە دۇنيادا ھېچقانداق مىللەتنىڭ بېشىغا كەلمىگەن بىر ۋەھشىيلىك بۈگۈن بىزنىڭ بېشىمىزغا كەلگىلى تۇرۇقلۇق. بۇ ئۇيغۇرلارنىڭ خىتاي دۈشمەننى تاشلاپ قويۇپ، ئۇيغۇرلار ئارىسىدا ئۆزئارا دۈشمەن يارىتىپ جېدەل قىلىشى مېنى ئۈمىدسىزلەندۈرىدۇ. بۇرۇندىن تارتىپ ئۈمىدسىزلەندۈرگەن نەرسە شۇ. ئەلۋەتتە، ھەر خىل پىكىرلەر بولۇشى مۇمكىن. زاتەن بىر پىكىردە بولمايدۇ ھېچقانداق جەمئىيەت. ئەمما بۇ پىكىرنى ئىلمىي شەكىلدە، داۋاغا پايدىلىق، داۋانى پايدىلىق يۆنىلىشكە ئېلىپ ماڭىدىغان شەكىلدە ئوتتۇرىغا قويۇش لازىم. بۇ مېنى ئۈمىدسىزلەنگەن نەرسە. ئەمما مېنى ئۈمىدلەندۈرگەن، ئەڭ ئۈمىدلىنىدىغان نەرسە، بۇ قوشۇن، شەرقىي تۈركىستان داۋاسىدىكى قوشۇن بارغانسېرى زورىيىۋاتىدۇ. سىزمۇ كۆرۈۋاتىسىز. مانا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004تە قۇرۇلغان ئىدى. ھازىر 70-80 تەشكىلاتنى ئۆز ئىچىگە ئالغان زور بىر قوشۇن ئوتتۇرىغا چىقتى. بۇلاردا ئۇزۇن يىللاردىن بۇيان ياشلارنى كۆپەيتىمىز دەيدىغان ئىستراتېگىيەسى باردى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ. بۇ قېتىمقى ئالىي كېڭەشتە ياشلارنىڭ سانى خېلى كۆپ. بۇ داۋانىڭ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۈچلىنىدىغانلىقىنىڭ بېشارىتى، بۇ مېنى ئۈمىدلەندۈرىدۇ. بىزنىڭ مۇشۇ مۇھاجىرەتتىكى داۋا قىلىۋاتقان تەشكىلاتلاردىن، شەخسلەردىن، خەلقلەردىن نېمىلەرنى ئۈمىد قىلىسىز؟ مېنىڭ ئۈمىد قىلىدىغىنىم، مەسىلەن، بۇ داۋانى پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇرلارنىڭ ئۆز داۋاسى دەپ كىم قىلسا قىلسۇن، مىللەتكە، ۋەتەنگە پايدىلىق بىر نەرسە بولسا، قوللىشىنى ئۈمىد قىلىمەن. يەنى بۇ داۋانى قوللاشنىڭ، ۋەتەن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىشنىڭ نۇرغۇن يوللىرى بار. سىز، مەسىلەن، پروگرامما ئىشلەۋاتىسىز، ئۇيغۇرلارغا ئاڭلىتىشلار بېرىۋاتىسىز، پايدىلىق، بۇمۇ چوڭ بىر خىزمەت. مەسىلەن، ئىقتىسادىي ئەھۋالى ياخشى بولغانلار تەشكىلاتلارغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىۋاتىدۇ. بۇمۇ بىر ۋەتەن، مىللەت ئۈچۈن خىزمەت. يازىدىغان ئادەملەر، زىيالىيلار قەلىمى بىلەن، پۇلى بارلار پۇلى بىلەن، ھەر خىل يوللار بىلەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار، مەن ئۇيغۇر، ۋەتىنىم شەرقىي تۈركىستان دېگەن ھەممە كىشىنىڭكى مۇشۇ ھازىرقىدەك بىر پەيتتە مىللىتىمىز يوق بولۇش گىردابىغا كېتىۋاتقان، ئۇ يەردە بىر ئىنسانلىق قەلبىدىن چىققان بىر سىياسەتكە، سىياسەت ئېلىپ بېرىۋاتقان خىتاي، ھەتتا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان بۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقلىشىپ، بۇ داۋانى قوللىشىنى ئۈمىد قىلىمەن. يەنە بىرسى ياشلار، مەسىلەن، ھازىر تېخنولوگىيە ناھايىتى تەرەققىي قىلدى. بىر مېنىڭ مىللىتىم كىم؟ مەن نەدىن كەلدىم؟ مىللىتىم نەگە كېتىۋاتىدۇ؟ بىزنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا، شەرقىي تۈركىستان توغرىسىدا دۇنيادا نېمىلەر بولۇۋاتىدۇ؟ بۇلارنى بىر قىزىقىشىنى، بۇنىڭغا بىر ئىزدىنىشىنى ئۈمىد قىلىمەن. جىق ياشلار بىراز، يەنى ھېچ ئۇيغۇرلارنىڭ قەدرى بىلەن مۇناسىۋىتى يوق. بۇ توغرا ئەمەس. شۇڭا ياشلارنىڭكى بىز چوقۇم مۇستەقىل بولىدىغانلىقىمىزغا ئىشىنىشىمىز لازىم. ئۇيغۇرلار ئەڭ قەدىمىي بىر مىللەت، تارىختا نۇرغۇن قېتىم دۆلەت قۇرغان. دۇنيا تارىخىغا قارايدىغان بولسىڭىز، نۇرغۇن دۆلەتلەر بەزى ۋاقتىدا دۆلىتىنى يوقىتىپ قويۇپ، يەنە قايتا دۆلەت قۇرغانلىقىنى كۆرىمىز. شۇڭا ئۈمىدۋار بولۇشىنى، بۇ داۋاغا كۆڭۈل بۆلۈشىنى، ھەر خىل يوللار بىلەن بۇ داۋانى قوللاپ-قۇۋۋەتلىشىنى، ئۇيغۇرلار ئارىسىدىكى مېھرى-مۇھەببەتنىڭ كۈچىيىشىنى، بىر-بىرىمىزنى قوللىشىمىز، بىر-بىرىمىزنى چۈشىنىشىمىز، بىر-بىرىمىزگە ياردەم قىلىشىمىز كېرەكلىكىنى ئۈمىد قىلىمەن. سىز ھازىر سۆزىڭىزدە بەزى بىر ياشلار خۇددى بىر ئۇيغۇرلۇق بىلەن ھېچ ئالاقىسى يوقتەك ئاشۇنداق ياشلىرىمىز بار دېدىڭىز. بۇنىڭ سەۋەبى سىزچە شۇلارنىڭ ئاتا-ئانىسىدىمۇ ياكى جامائەتتىمۇ؟ بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. بىز چوڭ بولغان مۇھىت، بىز چوڭ بولغان ۋاقىتلاردا خىتاي يېڭى بىزنىڭ ۋەتەننى بېسىۋالغان ۋاقىت. مىللىي تۈس ناھايىتى قويۇق ئەمدى. سىزمۇ شۇ ۋەتەندە نېمە قىلدىڭ، چوڭ بولغان. ئۇ ۋاقىتلاردا ئەمدى ئۆزىمىزنىڭ تارىخىنى، بىزنىڭ بالىلىق چاغلىرىمىزدىن تارتىپ بىر مىللىتىمىزگە قىزىقىش بار. چوڭ دادىلىرىمىزدىن ھېكايىلەر ئاڭلايتتۇق. ئۇيغۇرنىڭ قانداق مىللەتلىك، بۇرۇن قانداق ياشىغان، ھازىر قانداق ياشاۋاتىمىز، خىتاي كەلگەندىن كېيىن. بىزنىڭ چوڭ دادىلىرىمىز ھەم گومىنداڭ ۋاقتىنى كۆرگەن، ھەم كوممۇنىست ۋاقتىنى كۆرگەن كىشىلەردى. شۇڭا ھېلىقى بىزنى مەكتەپتە ئىشتە خىتاي بولمىسا يول بولمايتتى، خىتاي بولمىسا ئېلېكتىرىك بولمايتتى، خىتاي بولمىسا كۆرۈك بولمايتتى دەپ ئۆگىتەتتى. مەن ئۆيگە كېلىپ چوڭ دادامدىن سورىسام، يا بۇلار كەلدى، زاغرا نان يەۋاتىمىز، بۇلار يوق ۋاقتىدا بىز قوي گۆشى يەيتتۇق دەپ ئۇنىڭ تەتۈرىنى سۆزلەيتتى. بىز مانداق بىر مىللىي بىر نېمە بارتتى بىزدە، ئاڭ. بىز ئۇنىۋېرسىتېتقا بارغاندىن كېيىنمۇ بېيجىن ئاسمىنى كەڭ، چىراغ تۈۋى قاراڭغۇ دەپ كۇتۇپخانىلاردا شۇ بىزنىڭ 44 قۇرۇلغان جۇمھۇرىيەت توغرىسىدا ماتېرىياللار بارتتى، چەت ئەللەردىن ژۇرناللار كېلەتتى. شۇلاردىن جىق نەرسىلەرنى ئۆگىنىپ، مىللىي روھىمىز تېخىمۇ ئۆسكەن. ئەمما بۇ ھازىر يېتىشكەن ياشلار، ئاتا-ئانىسىدىن باشلاپ، خىتاي ئەڭ چوڭ دۆلەت، خىتاي دۇنيانى سورايدۇ، ئەڭ بەختلىك مەملىكەت بۇ يەر دەپ خىتاينىڭ بىر يالغان پروپاگاندىسىنىڭ بومباردىمانى ئاستىدا قالغان بىر ياش نەسىل بار ھازىر. مەسىلەن، بەزىلەر ئاندا مۇڭداشسىڭىز، خىتاي دېگەن بەك چوڭ دۆلەت، ئەركىن، ھېچنېمە قىلالمايمىز بۇنى دەيدىغان بىر ئۈمىدسىزلىك بار. بۇ مىللىي شۇئۇر يوقىتىپ كېتىلدى. ئەمدى ھازىر بۇ خىتايچە مائارىپقا ئۆتكەندىن كېيىن، بۇ ھەممە نەرسە خىتاينى نېمە قىلىدىغان بىر تەشۋىقاتقا تايانغان بىر مائارىپ تۈزۈمى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كېيىن بۇلار تېخىمۇ كۆپىيىدۇ. شۇڭا بىز قانداق قىلىشىمىز لازىم؟ مۇشۇنداق سىزگە ئوخشاش ھەر خىل ئاخبارات ۋاسىتىلىرى بىلەن بۇ ياشلارغا بىزنىڭ ھەقىقىي تارىخىمىزنى، ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكىنى، توغرا مەلۇماتلارنى، ئۇلارغا بولغان ئىشەنچىنى كۈچەيتسەك، ئۇنىڭدىن كېيىن داۋامۇ كۈچىيىدۇ دەپ ئويلايمەن. ئىجتىمائىي تاراتقۇلار ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. مۇشۇ يەردە بىز ئۇيغۇرلار بولۇش سۈپىتىمىز بىلەن ئىجتىمائىي تاراتقۇدىن قانداق پايدىلىنىپ داۋانى ئاڭلىتىشىمىز كېرەك؟ بۇ توغرىلىق ئازراق سۆزلەپ بەرسىڭىز. شۇ ھازىر مەن ئۇزۇن يىللاردىن بۇيان ئىجتىمائىي تاراتقۇلارنى ئاكتىپ ئىشلىتىۋاتقان بىر كىشى بولۇش سۈپىتىم بىلەن ئۇيغۇرلارنىڭ بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردىن ناھايىتى ئاكتىپ پايدىلىنىشى لازىم. ئەمما پايدىلانغان ۋاقتىدا، مەسىلەن، ئىجتىمائىي تاراتقۇلاردا ساپ ھېلىقى سەلبىي، بىر-بىرى بىلەن جېدەل قىلىدىغان، ھېلىقى سەۋىيە ناھايىتى تۆۋەن نەرسىلەرنى ئەمەس، ئۇيغۇرلارنىڭ تارىخى، ئەدەبىياتى، دۇنيادا ھازىر يۈز بېرىۋاتقان ئۇيغۇرلار توغرىسىدىكى يېڭى مەلۇماتلار، بۇلارنى ناھايىتى جەلپ قىلارلىق شەكىلدە ھەم فېيسبۇكتىن، ھەم تىۋىتتېردىن، ئىنستاگرام، ياشلار كۆپرەك ئىنستاگرام ئىشلىتىدۇ. بۇلاردىن يېيىشىمىز لازىم. بۇ بەك مۇھىم. تۈركىيەدە جىق ئادەم بۇ ئىجتىمائىي تاراتقۇ ئىشلىتىدۇ. دۇنيادىمۇ شۇنداق. شۇڭا بۇ شەرقىي تۈركىستان داۋاسى خىتاينىڭ قىلىۋاتقان ھازىرقى ئۇيغۇرلارنى بوزەك ئېتىۋاتقان بۇ سىياسەت. مۇشۇ كېيىنكى 4-5 يىل ئىچىدە تۈركىيەدە ھازىر ئاشۇ يېزىلارغا بارسىڭىزمۇ خەقلەر بىلىپ كېتىگلىك. بۇنىڭدا ئىجتىمائىي تاراتقۇلارنىڭ رولى ناھايىتى مۇھىم. ئۇيغۇرلار ھېلىقى خەۋەرچىلىكتە، ما تۈركلەر 5N 1K دەيدۇ، مەسىلەن، كىم، قەيەردە، قاچان، نېمە بولدى، نەدە دېگەن بۇ سوئالغا جاۋاب بېرىدىغان قىسقا جۈملىلەر قۇرۇش لازىم. بەزى ئۇيغۇرلار رەسىمگە چۈشۈپ، چاپلاپلام ئېلان قىلدى. بۇ نەدە بولدى؟ نېمە بولدى؟ كىم بۇ؟ نەدە بولغان يىغىن؟ بۇ يىغىندا نېمە مەسىلىلەر ئوتتۇرىغا قويدى؟ بۇ توغرىدا مەلۇمات يوق. مەسىلەن، مۇشۇ ئالىي كېڭەشتىمۇ ياشلار تارقىتىۋاتىدۇ. مەسىلەن، نەدە؟ ميۇنخېن شەھىرىدە ئالىي كېڭەش بولدى. بۇ كېڭەشتە ئۇيغۇرلارنىڭ بۇنىڭدىن كېيىن نېمە قىلىش مەسىلىسى توغرىسىدا مۇزاكىرە بولدى. بۇ قىسقا بىر، ناھايىتى تەسىرلىك بىر خەۋەر. بۇنىڭدا بۇ بەش جۈملە ئىچىدە جىق نەرسىنى ئىپادىلىگىلى بولىدۇ. بىزدە ئۇزۇن-ئۇزۇن يازىمىز. بۇ خەۋەرچىلىكنىڭ ئۆلچىمىگە چۈشمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىر قىممىتى بولمايدۇ. شۇڭا مەن ئۇيغۇرلارنىڭ بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردىن ناھايىتى ياخشى پايدىلىنىشىنى، ئۈنۈملۈك پايدىلىنىشىنى، ئىنگلىزچە بىلىدىغانلار ئىنگلىزچە، تۈركچە، ئەرەبچە، دۇنيادىكى مۇشۇ چوڭ تىللاردا بىز توغرىسىدىكى مەلۇماتلارنى يېيىشىنى، تارقىتىشىنى ئۈمىد قىلىمەن. بۇندىن ئۈنۈملۈك پايدىلانساق، ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. مەن 2019 تۈركىيەگە بارغان ۋاقتىمدا ئەنقەرەدە بولدۇم. تاكسىگە چىققان ۋاقتىمدا، ئەلۋەتتە، يەنە ھەممىسى تۈرك. ئۇلار بىلەن پاراڭلاشتۇق. مەن داۋاملىق پاراڭلىشىمەن ئەمدى. پاراڭلىشىپ، بىز ئەمدى دوغۇ تۈركىستان بۇ دەپ ئاڭلىدىم، زۇلۇملارنى ھېچ بىلمەيدىكەن. شۇنىڭغا ئەنقەرەنى مەن ئۇ چاغدا گەرچەكتەن ئاجايىپ ھەيران قالدىم. بۇ ئەنقەرە، بۇ سىياسەتنىڭ مەركىزى، بىزنىڭ ھەممە نېمىلىرىمىز مۇشۇ يەردە. ئەمدى توغرا، ئىستانبۇل ئۇيغۇرلار جىق، ھەر يەردە سۆزلەيمىز. ئەنقەرەدە ئۇيغۇرلار ئاز بولۇش سەۋەبىمۇ قانداق؟ بۇ ئەجەب بىلمەيدىكەن. ئەمدى چوقۇم ھەر بىر شۇ تاكسىچى بىلىشى كېرەك دېگىنىم ئەمەس. بىر ئىككى تاكسىچىغا ئولتۇردۇم، ئاشۇنداق نېمە قىلدىم. ھەتتا خوتەندىمۇ ئانچە بىلمەيدىغانلىقىنى نېمە قىلدىم ئەمدى. بۇ توغرىمۇ قانداق؟ دېگىنىڭىز توغرا، ئەمدى ئۇيغۇرلارمۇ شۇنداق، بۇ تۈركىي خەلقلەر كىتاب ئوقۇمايدۇ. بۇ ئەڭ چوڭ كەمچىل تەرىپىمىز، تۈركلەرمۇ شۇنداق. ئۇنداق بولغاندىكىن نۇرغۇن ئادەملەر، بىز ئويلايمىزكى، مەن داۋام ئىشتە تېلېۋىزيونلاردا خەۋەرلەرنى كۆرىمىز، مەسىلەن، مەن شەخسەن قىزىقىمەن بۇنداق نەرسىلەرگە. ئۇنداق بولغاندىكىن مەن ھەممە نەرسىنى بىلسەم، مەسىلەن، بۇمۇ بىلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئۇنداق ئەمەس. تۈركلەر ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، كىتاب ئوقۇش نىسبىتى تۆۋەن. ئۇيغۇرلاردىمۇ شۇنداق. مەسىلەن، بۇ يىغىنلاردا كۆرۈۋاتىمىز. بىز نۇرغۇن يىلدىن ياقى دەۋاتقان گەپنى يېڭى گەپتەك دەيدۇ. ئىزدەنمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى ئەمدى قانداق ئاڭلىتىش لازىم؟ تاكسىچىلار كۆپ رادىيو ئاڭلايدۇ، مەسىلەن. رادىيو قاناللىرىغا چىقىپ ئاڭلىتىش لازىم. تېلېۋىزيوندا ئاڭلىتىش لازىم. ئىجتىمائىي تاراتقۇلاردا ئاڭلىتىش لازىم. ئەمما مەن دەسلەپ كەلگەنگە قارىغاندا، مەسىلەن، بىر ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىسى، ئۇنىۋېرسىتېتقا كەلگەن ئوقۇغۇچى كۆپ نەرسە بىلىشى لازىم. ئۇنىۋېرسىتېت ئىمتىھانىدىن ئۆتۈپ كېلىدۇ ئۇ. مەن ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلارغا «ئۇيغۇر كىم؟» دەپ سورىغان ۋاقتىمدا، مۇئەللىم، «ئۇيغۇرلار تارىختا دۆلەت قۇرغان، ھازىر يوقۇپ كەتكەن بىر مىللەت» دەپ جاۋاب بېرەتتى. مەن دەيتتىم، «مەن ئۇيغۇر يوقۇپ كەتمىدۇق، ھازىر مانچە مىليون ئۇيغۇر بار» دېسەم، ئىزا تارتىپ كېتىپ، كېيىن ئىشخانامغا كىرىپ، «ئەپۇ سورايمىز مۇئەللىم، بىز پەقەت ئوقۇماپتۇق.» كېيىن نېمە ئۈچۈن بىلمەيدۇ بۇ تۈرك ئوقۇغۇچىلار دەپ، دەرسلىك كىتابلىرىنى قارىدىم. قارىسام، دەرسلىك كىتابلاردا ئۇيغۇرلارنىڭ تارىختىكى، قەدىمكى تارىخىمىزنى بەك ياخشى ئاڭلىتىدىكەن دەرسلىك كىتابلاردا. ئەمما بۈگۈن بۇ ئۇيغۇرلار نەدە دېگەن يەر يوقكەن-دە دەرسلىك كىتابلاردا. ئۇنداق بولغاندىكىن بۇ بىلمەسلىكلەر نورمال. ئەمما ھازىر بۇرۇنقىغا سېلىشتۇرغاندا تۈركىيەدە جىق ئادەم بىلىپ كەتتى. ھازىر مەسىلەن، مەن جىق كىچىك يېزىلارغىمۇ باردىم. بېرىپ ئۇيغۇر دېسەم، «ھە، ھازىر سىلەرگە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ» دەپ بىلگەنلەرنىڭ سانى كۆپەيدى. سىز دېگەندەك، بۇنى تېخىمۇ كۈچەيتىشىمىز لازىم. ۋاقىت ئاجرىتىپ سۆھبەتكە كەلگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى. ھەم ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمەن. رەھمەت سىزگە زىيارەت قىلغانلىقىڭىز ئۈچۈن. سىزنىڭ پروگراممىنى بەزەن كۆرىمەن، نېمىلەردە ناھايىتى ياخشى مەلۇماتلارنى بېرىۋاتىسىز. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى پروگراممىلار ئىشلەپ تارقىتىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىزگە. رەھمەت، رەھمەت. تامام. دېدىم، ئۆتكۈر نېمە؟ دېدى، قولۇمدۇر. دېدىم، ساتارمۇسەن؟ ئۇ دېدى.